جی السلام علیکم ناظرین۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ساݙے نال ساݙے سرائیکی وسیب دا ہک بڑا خوبصورت نام، خوبصورت سنگر صابر لبانہ صاحب ساݙے نال موجود ہن۔ انہاں کولوں ڄاݨدے ہیں جناب، ملک غفور صاحب دے حوالے دے نال کیا تاثرات ہن، کیا آکھݨا ہے کہ او دوست کیسے ہن، فنکار کیسے ہن، اور انہاں نے سرائیکی قوم واسطے، سرائیکی خطے واسطے کیا خدمات ݙتی۔ جی صابر بھائی، ݙسیسو۔ السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا خادم صابر حسین لبانہ۔ میں ٻہوں ݙکھی ہاں۔ میݙے سوہݨے بھرا غفور صاحب دا بہت وݙا ناں ہا۔ انہاں رائٹر، ڈائریکٹر، صحافی، انہاں نے سب توں وݙی جیڑھی ڳالھ میں کریساں کہ سرائیکی وسیب واسطے انہاں اتنا کم کر چھوڑا کہ دوبارہ کوئی کر ہی نہیں سڳدا۔ میں اپݨے آپ کوں کنٹرول کر کے الفاظ ٻولیندا کھڑاں، میرے کول انتہائی، میرے کول لفظ کائنی میں انہاں دی جتنی تعریف کراں۔ میرے سوہݨے بھرا ٻئے وی ہن، غفور صاحب ہن، منظور صاحب ہن۔ میں قلندری صاحب دا شکریہ ادا کریساں، انہاں نے میرے کوں ایں وݙے منچ تے سݙ کے انہاں دی تعریف وچ الفاظ آکھݨ دا موقع ݙتا، لیکن میرے کول ایجھے الفاظ کائنی کہ میں انہاں دی خدمت وچ انہاں دی گزارش کراں۔ صابر بھائی، اتھاں ہک سوال کریساں میں کہ جیڑھی کہ اساں ہک عرصہ دراز توں سݨدے آنے ہیں کہ شوبز دی بے حسی، او اڄ وی اوویں برقرار رہی کہ ملک غفور صاحب نے، منظور ملک ہووے، غفور ملک ہووے، اے او بھرا ہن، اے او فیملی ہے کہ جنہاں نے سرائیکی قوم دے، سرائیکی وسیب دے ہزاراں دی تعداد دے فنکاراں متعارف کروایا۔ او آرٹسٹ ہوون، او سنگر ہوون، لیکن جنازے دے اتے معذرت نال میکوں بڑی تکلیف نال اے آکھݨا پوندا پئے کہ ساݙے آرٹسٹاں کوں جیویں آوݨا چاہیدا ہے، ساݙے فنکاراں کوں جیویں آوݨا چاہیدا ہے۔ چلو، دور دراز دے لوگ جیڑھے او نہیں پہنچ سڳے، جیڑھے نزدیک دے ہن، میں کہیں دا ناں نہ گھنساں، خود سمجھدار ہن، سمجھ ویسن، اور او چہرے ساکوں نہیں نظر آئے اتھاں جیڑھے کہ آوݨے چاہیدے ہن۔ میں گزارش کریساں، تساں لفظ ٻولے بے حسی۔ بے حسی توں مراد ہے او لوگ اپݨے شعبے نال یا فنکاری نال یا وت کامریڈ حوالے نال، مطلب سرائیکی وسیب دی خدمت دے حوالے نال ہی او اپݨے نال مخلص نہیں ہے۔ جیڑھے ایݙے وݙے ناں، ایݙے وݙے لوگ، اے جیڑھے لوگ اتھوں ٹر کے، احمد پور لمے توں ٹر کے کراچی تک پورے وسیب دا ناں اجاگر کر ݙتا۔ چھوٹا جیہا فنکار کوئی وی ہا، انہیں کوں ونڄ تے اتھاں سٹار بݨا ݙتا، انہیں دی وݙی خدمات ہے۔ بے حسی دا مقصد اے ہا کہ او لوگ اپݨے آپ نال مخلص کائنی، جیڑھے کہیں انسانیت دا یا ایݙے وݙے ناں دا ایݙا احساس کائنی، او نہیں ہے۔ تو انہیں کوں آوݨا۔ لیکن ملک غفور صاحب دے انہاں لوگاں تے، مطلب، او احسان تاں سمجھن نا کہ ہک، مطلب، اجڑے پجڑے بندے کوں، ہک کجڑے بندے کوں، ہک دیہاتی بندے کوں چا کے انہاں نے سٹار بݨایا، سپر سٹار بݨایا۔ بڑے سارے گلوکار، بڑے سارے فنکار، میرا کیونکہ انہاں دے نال ہک وݙے اور چھوٹے بھائی والا رشتہ ہئی، اور میں یقیناً انہاں دے بارے دے وچ انہاں دے منہ تے وی آہداں وی کہ او فن دی اکیڈمی ہن، او ایں خطے دا پیو ہن، ایں خطے دے فنکاراں دا پیو ہن۔ اے وکھری ڳالھ ہے کہ بندہ نہ ہووے تے اساں اوکوں بھل ونڄوں تاں وکھری ڳالھ ہے، لیکن یقیناً، مطلب میں کیا آکھاں کہ اگر اساں ایسی شخصیت دے جنازے تے نہیں پہنچ سڳے تاں ول تہاݙے ساݙے جنازے نال کیا بݨسی یا تہاݙے ساݙے آخری ٹائم which کیا ہوسی؟ اللہ تعالیٰ توں میں وی دعا کرینا، اللہ تعالیٰ انہیں کوں وی تھوڑا جیہا ہمت، طاقت ݙیوے کہ چلو نہیں آ سڳدے تاں انہیں دی روح کوں ایصال ثواب بخشن اتھائیں جتھاں جتھاں ہن۔ تے بہرحال غفور صاحب دے واسطے میں دوبارہ آکھیساں کہ میرے کول الفاظ کائنی، انہاں نے جو کجھ سرائیکی وسیب واسطے، سرائیکی قوم واسطے انہاں نے جو کجھ کر چھوڑے، کوئی کر ہی نہیں سڳدا اوویں انہاں نے جتنی۔ میں آخری ڳالھ کریساں کہ ملک غفور صاحب دا جیڑھا خلا ہے صابر بھائی، کیا تہاکوں نظر آندا ہے کہ پر تھی سڳسی؟ ہک، مطلب، انسان دوست شخصیت، ہک محبتاں ونڈݨ والا بندہ۔ میں سمجھداں کہ یار، اوں بندے کولوں خزانہ ہائی محبتاں دا، کہ جنہیں ہر میدان دے وچ ہر چھوٹے وݙے نال، ہر غریب نال، ہر امیر نال محبتاں ونڈیاں۔ کیا اے خلا جیڑھا سرائیکی قوم واسطے، سرائیکی خطے واسطے، اے اساں کیویں پورا کریسوں؟ غفور صاحب دے میں تہاکوں پہلے گزارش کر چکاں، میرے کول الفاظ کائنی، او اتنی محبت کرݨ والے، اتنے شفیق انسان ہن کہ اساں چلے ڳئے ہیں کہیں اتھائیں کراچی چلے ڳئے ہیں، تو انہیں کوں صرف کال کرݨ دی دیر ہے تے او انتظار ٻیٹھن ساݙے نال۔ او جتنا کم کر ڳئے ہن، او جتنی پیار کر ڳئے ہن، جتنے فنکاراں نال یا سرائیکی وسیب دے لوگاں نال، دانشوراں نال، ادیب لوگاں نال، صحافیاں نال، جتنے وی منسلک ہن، ہی فنون لطیفہ نال لوگ منسلک ہن، او جتنی او محبت یا جتنا او کم کر ڳئے ہن، ایویں کوئی نہیں کر سڳدا۔ میں تہاکوں ولا آکھیساں کہ اوندا خلا پر تھی نہیں سڳدا۔ ہک سرائیکی وسیب دا ہک باب ہا، ہک بہت وݙا چنڳا ناں ہا، جیڑھا پورے کراچی تک ونڄ تے، پورے ہند سندھ ونڄ تے اتنا سرائیکی وسیب کوں اجاگر کرݨا اور تعریفاں کریندا کریندا نہ تھکدا سرائیکی وسیب دیاں فنکاراں دیاں۔ مشکل دور دے وچ انہاں نے سفر شروع کیتا کہ جݙݨ کراچی دے وچ سرائیکی دا ناں سݨن واسطے کوئی گوارا نہیں کریندا، سامݨے بندوق ہوندی ہئی، او آہدے ہن، اگر کوئی اپݨے آپ کوں سرائیکی یا کوئی، مطلب، اپݨی پہچاݨ کرواوݨ دی کوشش کریسی تاں اوکوں گولی مار ݙتی ویسی۔ لیکن غفور ملک صاحب اوں دور دے وچ اوں بندوق دے سامݨے ایویں کھڑے تھی ویندے ہن جیویں کہ شیر کھڑا ہوندا ہئی، اور اپݨا آپ منوایا، انہاں لوگاں دے وچ منوایا کہ جیڑھے لوگ، مطلب، ساکوں جانگلی سمجھدن، ساکوں دیہاتی سمجھدن، ساکوں کجھ وی نہیں سمجھدے۔ تے آخر دے وچ کیا آکھسو؟ بالکل ایویں ہے سئیں، انہاں اے محبت دا ثبوت ݙتے، انہاں جرات بہادری نال اپݨا ثابت قدمی نال انہاں بہت وݙا کم کیتے۔ انہاں سرائیکی دا ناں اتھاں اجاگر کیتے۔ ہوں دور اچ جݙاں سرائیکی دے کوئی ڈرامے یا کوئی چیز کائنا ہئی، انہاں نے ابتدا رکھی ڈرامیاں دی، وسیب اچ آوݨ ونڄݨ لڳ ڳئے۔ انہاں نے بہت بڑا کم کر چھوڑے، بہت بڑا کم کر چھوڑے انہاں نے۔ کیا پچھوں منظور ملک صاحب ہن، باقی انہاں دے ݙو بھرا ہن، کیونکہ اڄ او بھرا سوائے رووݨ توں علاوہ انہاں دے کول کجھ کائنی۔ او آہدن، ساݙا او بھرا نہی، ساݙا او بازو ہئی، ساݙا او دوست ہئی، ساݙا او سپہ سالار ہئی، بے شک ساݙے توں چھوٹا ہئی۔ ساکوں لڳدا ہے کہ اساں ایں توں بعد شاید قدم چا سڳسوں یا نہ چا سڳسوں۔ میں ݙٹھا ہے کہ جیڑھے لوگ اتھاں موجود آئن، او بے شک فنکار ہن، صحافی ہن، دانشور ہن، تہاݙے میݙے سمیت ساݙی اکھیں دے وچ سوائے رووݨ توں علاوہ کجھ کائنی۔ میں گزارش کریندا پیاں، تساں انہیں دے بھائیاں دی ڳالھ کریندے پیو تاں میݙے بھائی ہن۔ او تاں ہک میں جیہے فقیر آدمی کوں اتھاں سٹار بݨا ݙتے نے تے ٻیاں نال کیا کریندے ہوسن۔ اور میں ݙٹھے انہیں دے پچھلے ݙیہاڑے میں چینل انہاں دے ݙیکھدا ٻیٹھا کہ ہک عام جیہا بندہ جیڑھا کوئی مزدوری کریندے، او اتھاں انہیں دے واسطے سٹار بݨیا ٻیٹھا۔ تے او بھائیاں کوں چھوڑو، میں تاں ہک ادنا جیہا بندہ، میں گزارش کریندا پیاں کہ او ٻئے لوگاں نال اتنا پیار کریندے ہن تے او بھائی تاں انہیں دے ولا او کیویں برداشت کر سڳسن۔ میں منظور ملک صاحب کوں ݙیکھدا پیاں، روندے ٻیٹھے ہن، او بڑے جذبات نال ڳالھ کریندے ٻیٹھے ہن۔ وݙے بھائی وی، او وی بڑا برداشت کیتی ٻیٹھے ہن۔ جتنا فیملی، اللہ تعالیٰ انہاں the family کوں صبر عطا کریسی۔ تکلیف تھیندی ہوسی بڑی۔ اللہ تعالیٰ انہاں کوں جنت جا ݙیوے، اللہ تعالیٰ غریق رحمت کریسی۔ بہت وݙا ناں سی۔ جی ناظرین، گفتگو تھیندی پئی ہئی فخر سرائیکستان غفور ملک صاحب دے حوالے دے نال۔ اور کیونکہ جݙݨ ایسا سانحہ ہوندا ہے، جݙݨ دوست نما شخصیت، جݙݨ بھرا نما شخصیت، جݙݨ پیو نما شخصیت، جݙݨ ایسی شخصیت کہ جیڑھا میں سمجھدا کہ میں ہر اینگل دے وچ اوں شخص کوں تولا ہے جیندا ناں غفور ملک ہے، کہ اپݨے سکے بھراواں توں زیادہ لوکاں نال پیار کریندا ہئی اور کمی نہیں محسوس تھیوݨ ݙیندا، بے سہاریاں کوں سہارا ݙیندا ہئی کراچی دے وچ۔ اور بلکہ کہیں سرائیکی کوں وی اگر کنڈا لڳیا تے سب توں پہلے اگر ساکوں کوئی نام نظر آندا ہئی تے او غفور ملک ہئی۔ آپ بڑے خوبصورت طریقے دے نال، بڑے احسن طریقے دے نال آپ نے اپݨے فن دی خدمات کیتی۔ آپ نے ایز اے دانشور بڑا سارا کم کیتا، آپ نے ایز اے صحافی بڑا سارا کم کیتا، آپ نے ایز اے پروڈیوسر بڑا سارا کم کیتا، آپ نے ایز اے آرٹسٹ بڑا سارا کم کیتا۔ اساں مطلب کیڑھے کیڑھے اینگل کوں یاد کر کے روسوں۔ غفور، توں ساکوں تنہا کر ڳئے، یقیناً ساکوں ہک امید دی کرن نظر آئی۔ میرے سارے جھوک ٹی وی واسطے بڑی ساری خواہشاں ہن انہاں دیاں، ہاں، بڑیاں سوچاں ہن انہاں دیاں، لیکن اڄ سرائیکی وسیب دے جیڑھے ساݙے ورگے لوگ ہن، او یتیم تھی ڳئے۔